باتے منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا وشدل و شادان باتے۔ اے سعید اللہ ایں، سعید اللہ قصہ کاری۔ باریں سعید اللہ قصہ ای بیار۔ بیتے بادشاہ گوں وتی غلام وزیراں زرتگاں شتا۔ ہاں۔ شکارا دیتگے آسکے۔ ہاں۔ آپسی رندا داتگاں، آسکے آسک شتا گار بیتا۔ ہاں۔ پدا اتکا رایا دیتگے آسک اشتاتا۔ بلے۔ رایا آسک رندا داتگے گوں آپ، پدا آسک تتکا شتا، پدا شپ بیتا۔ ہاں۔ پدا جنینے دیتگے گریوگیں، ہاں۔ جنے بیتا گریوگیں۔ ہاں۔ ترستگے گوشتگے بلکہ جنے۔ ہاں۔ پدا شتا کرا چارتگے چونیں شوقیں جنینے۔ ہاں۔ پدا گوشتگے غلام وزیر شواز کنا، ہاں۔ غلام شواز کتگاں۔ ہاں۔ اشی ای کئیں ترا گونیں؟ گوشتگی، اشیا، اے پت مرتا۔ گوشتگی، اے من ناکوا آورتا، ہمدا دور داتا۔ ہو۔ گوشتگی، ولے ترا جن رو وراں۔ ہو۔ اصلی جن بیتا، دروگ بستا۔ ہو۔ پدا شتا برتگے گوں، ہو۔ پدا سیر کتا گوں، پدا بادشاہ ہر روچ لاگر بیان بیتا، ہو۔ ہر روچ لاگر بیان بیتا، وزیر شتا، وزیر ہو۔ شتا، ہرچ ملائے آورتگے شر نہ بیتا۔ ہو۔ گوشتگی برو بلائیں، یکی گوشتے برو بلائیں ٹرے ملائے ہستے جادوگرے۔ ہو۔ ہمائی کرا برو، ہمائی کرا شتا۔ ہو۔ گوشتگی پتا جنگلا مردمے چتا، چونینے؟ گوشتگی جنے انچی چیزے۔ ہو۔ گوشتگی انتر دوائی دیاں، اسپیتیں آپان کن، بٹن توکا کن شپا بدیے گوں۔ ہو۔ گوشتگی شریں۔ شتا آپان کتگاں، بٹا چیرکائی مان کتا، آئی وارتگاں، ہاں۔ آدگہ تنیگ بیتا سجویں آپ ریتکگاں۔ ہاں۔ غلام وتی، غلام زرتا وتی تیر کمان تیر، گوشتگی تیر کمان تیر ملگ تر کشی وا۔ ہاں۔ زرتگی تیر کمان تیر، نچے گدرے گجتگی۔ ہاں۔ اے مارے بنتا، ہمیں پیپ ٹونگا چی درتکا۔ ہاں۔ شتا گو۔ ہاں۔ او جوا پرگا انگ ہاں۔ ڈگاراں۔ ہاں۔ پدا گوشتگی منانی گندی مرچ پشت ٹپتا۔ ہاں۔ پدا شتا، آ پیسرا شتا، بازیں درچکی بیتا، بازیں درچک توکا ٹپتا، ادگ مار اتکا، ہمدا بازیں درچک سائگا جن اتکا۔ ہاں۔ ہاں، ادگ مار درک بیتا، نریں مارے دگے۔ ہاں۔ اے دوئینا گپ کتا، نریں مار شتا۔ پدا شتگی تیر کمان تیرے لگتگے گوش بنا، ہاں۔ گدرے کہ جتگے، ہاں۔ اے نیم مار نیم جنین مرتا۔ ہاں۔ آ نریں مار درک بیتے، نریں مارا ہچینے جتگے گوش بنے لگتگوں۔ ہاں۔ دوئے مرتگاں پدا مارے زرتگے، جنی زرتا پدا شتا ہاں۔ لوگا۔ ہاں۔ پدا گوشت کہ ایشی بادشاہ تر ایشیا کشتا۔ ہاں۔ لاگر، لاگر کتے، ہاں۔ پدا ایشی مارے کل کتا، پدا بادشاہ وش بیتا۔ بادشاہ پدا وش بیتا۔ پدا بیتا انگریزے۔ ہاں، شتا گوادرا۔ او، اے آہی دورا بیار۔ سلامت باتے۔ باز وش، وشیں قصہ یا سعید اللہ۔ منتواراں، سعید اللہ ء کہ قصہ و کاری، ماشاءاللہ۔ نوں ما دومی قصہ وا گوادر و انگریز ء قصہ وا سعید اللہ دیم ء، ہما تامر تہا کاری۔ سلامت باتے۔